الحمدللہ سئیں، میں ہک ٻئی نویں کار گھدی ہے تے میں کہ تہاݙے نال ہی اپݨا خوشیاں شیئر کراں۔ میں کار گھدی ہے، ایں کار گھنݨ کنے پہلے 100 سوالات تھین، 100 مشورے تھین، کیڑھی گھنیجے، کیویں گھنیجے۔ ہک دفعہ میں ڈالا بک کرا ݙتے کہ میں ڈالا گھندا پیاں، آر ایس روکو ریوو۔ ولا اوندے بعد میرے فیملی ممبرز نے زور ݙتے کہ نہیں، ڈالا تیں نہیں رکھݨا۔ پتہ انہاں دے ذہن وچ کیا ہے، لیکن انہاں آکھیا سئیں ڈالا تیں نہیں گھنݨا۔ میں آکھیا ٹھیک ہے نیاز مند۔ ولا میرے کوں دوست مشورہ ݙتے کہ گاڑی گھنݨی ہے تاں ہیول گھنݨی ہے، ہیول گھنو، اوندے وچ فلاں فیچر ہے، فلاں فیچر ہے، فلاں فیچر ہے، فلاں فیچر ہے۔ میں ڳیا، ہیول ݙٹھی ہے، سارا کجھ، پتہ نہیں کیوں دل نہ آہدا پیا۔ میں کہیا یار، میں نفیس بندہ تے مرد بندہ، میں شوشے تے کرنے کینی، میکوں چاہیدے اپݨا لگژری سٹائل۔ اور لگژری سٹائل حالی میں اچی گاڑی اچ نہیں ویندا۔ پہلے میں سیوک رکھی کھڑا، وائٹ کلر دی چٹی سفید سیوک ہی۔ میں کہ کیوں نہ سیوک دا اتلا ماڈل ݙیکھوں۔ جیلے میں شو روم تے ڳیا، اتلا ماڈل ݙٹھے، میں اتھائیں لاک لا ݙتے۔ میں کہ ہݨ گھنݨی ہے تے ایہا ہی گھنݨی ہے۔ انہاں کجھ شئیں ایجھیاں ہن جیڑھیاں میکوں ٻہوں پسند ہن۔ او میں تہاکوں ݙسینداں کہ کیا ہن۔ پہلے میں تہاکوں ہک دفعہ گاڑی ݙکھا گھناں۔ میں گاڑی گھدی ہے Honda civic, latest model, latest version Honda civic ہے۔ اے کیڑھی ہے؟ اوریل ہے، آر او ایس ہے، ٹربو ہے؟ تساں ݙسݨے، تساں ݙسݨے کہ کیڑھی گاڑی ہے۔ خیر، میں تاں گھن آیاں، میکوں بڑی پسند ہے۔ جیڑھی میری پچھلی گاڑی ہے، سفید سیوک، اوندی ڈگی ہائٹ ذرا اچی ہے، ایندی ذرا سلم تے سمارٹ تے ایندیاں لائٹاں وی سمارٹ تے چوزی ٹائپ دی ہے۔ ہک دفعہ آؤ میں تہاکوں ݙکھا گھناں چودھاروں کہ میری گاڑی کیویں لڳدی ہے۔ میری گاڑی نہ تھی بلکہ تہاݙی گاڑی تھی، میں جو تہاݙا تھیوم۔ ایݙے آون۔ اے سئیں، ماشاءاللہ، ایندا سٹائل میکوں بڑا پسند ہے۔ ڈیسنٹ سٹائل ہے، لگژری سٹائل ہے۔ میں کہ ہیکوں لاک کریندے ہیں۔ اور میکوں امید ہے کہ اگر میکوں پسند ہے تے تہاکوں وی پسند آسی۔ تساں ݙسو کیویں؟ حالی تک اے سٹیکر میں نہیں ہٹائے۔ ہک ٻئی وجہ وی ہے کیونکہ میں اسلام آباد وچ رہنداں، اتھاں آ ٻاہروں آوݨ ونڄݨ، حالی نمبر پلیٹ کوں ہفتہ کھن لڳ ویسی۔ اے میں کہ لہینا تے ول جا جا تے رکیسن، ایں ݙیکھ کے سمجھ ویسن نویں کیتی ودے جݨ نمبر لواوݨی ایسی۔ اگر اے لہا سٹے نا، ولا میں کہ میکوں تنگ کریسن۔ تے ݙیکھو کیویں لڳدی پئی ہے۔ اے سئیں میری گاڑی دیاں اکھیں ہن۔ ماشاءاللہ میکوں تے بڑیاں سوہݨیاں لڳدیاں، ایویں پتہ لڳدے جیویں سرمہ پاتی کھڑی ہووے یا کجلا پاتی کھڑی ہووے۔ اے تلوں ایندیاں نکیاں اکھیں ہن، اے رات دیاں ٻلدیاں ہن، سوہݨیاں لڳدیاں ہن اور بڑی ششکے مریندی ہے۔ تے اے ایندی سائیڈ پوز ہے۔ ہݨ میں ایندا تہاکوں اندرونی حصہ ہی ݙکھاواں، ہک دفعہ ایندا تہاکوں ٹائر ہی ݙکھا ݙیواں۔ اے ماشاءاللہ ایکوں اساں رم سݙیندے ہیں۔ ایندے رم دا جیڑھا ڈیزائن ہے، سٹائل ہے، میکوں بڑا پسند ہے۔ میکوں بڑا پسند ہے ایندا رم دا سٹائل۔ آؤ ہݨ میں تہاکوں اندروں کنے ہک نظر ݙکھینداں، بھلا تساں میکوں ݙسائے کہ کیویں ہے۔ اندروں کنے میں تہاکوں ݙکھینداں۔ اے سئیں انٹیریئر ہے، جیکوں اساں انٹیریئر آہدے ہیں، اندرونی حصہ وی آکھ گھنو۔ اے ہݨ اندروں کنے گاڑی ہے، اے میں تہاکوں آن کر کے ݙکھینداں۔ اے سٹیئرنگ دے پچھوں ایندا بٹن ہے۔ اچھا، اے ریموٹ نال سٹارٹ تھیندی ہے، کیونکہ ایندی چابی یا ریموٹ ہی ہوندی ہے۔ اے ریموٹ اندروں بس لاتھا رہے۔ اے ہݨ ریموٹ رکھ ݙتا، اتھاں بٹن ہے، تلوں بریک ہے، بریک تے زور ݙے کے ایں بٹن کوں جو پریس کریسوں، اے بسم اللہ کر کے گاڑی سٹارٹ تھی ویسی۔ اے ݙٹھے وے سوئیاں گھمدیاں پن۔ اے سئیں ہݨ اے سٹارٹ تھی ڳئی ہے۔ اے گاڑی سٹارٹ ہے۔ اوکے، اے ایندی ایل ای ڈی ہے، سکرین ہے، جتھاں گانے شانے، میپ، گوگل، ہر شے ہیندے اتے چلدی ہے، یوٹیوب وغیرہ۔ ایندے وچ سم لڳی ہوئی ہے، ہر شے انٹرنیٹ تے اتھاں خود چلدی ہے پئی۔ اے ایندا سٹیئرنگ تھی ڳیا خیر نال۔ ایں سٹیئرنگ وچ ایندے بٹن ہن، تساں گانے شانے چلاوݨے ہوون اتے تلے کر سڳدے وے۔ اگر تساں گاڑی نال ڳالھ کرݨی ہووے، اے بٹن ہے، ایکوں پریس کرو، گاڑی تہاݙے نال الویندی وی ہے، حال حوال وی ونڈیندی ہے۔ اے کروز کنٹرول ہوندن، اے ٹیکنیکل ڳالھیں ہن، کجھ کوں سمجھ آ ویسن تے کجھ کوں نہ آسن۔ خیر، میں تہاکوں گاڑی ݙکھا گھناں۔ ایں گاڑی اچ 2 میٹر ہن، الحمدللہ۔ 1 میٹر تے حال حوال ݙسیندی ہے، ݙوجھا میٹر ایندا سپیڈ دا ہے، تے ٹوٹل ݙیہدے پیو سے 600 کلومیٹر چل چکی ہے، کیونکہ میں ملتانوں چھک آیا اسلام آباد، لہذا 0 میٹر ہے۔ تے ایندے بعد اے ہن وے ایندے ٹھڈی ہوا والا پرزہ، جیکوں اساں اے سی آہدے ہیں۔ اے اے سی دے ونگز ہن، ایݙے آݙے تھیندن۔ اے وی اے سی دا لیور ہے، او وی۔ اے پوری وینٹ ہے، اتھوں اے سی دی ہوا آندی ہے، جھلے آندن جھلے۔ اتھاں اے سی چل ویندے۔ ہݨ جیویں اے سی چل ڳئے، شاں شاں سٹارٹ شروع تھی ڳئی، ایندے نال اے سی آن آف تھی ڳیا۔ ایݙو والا بندہ اپݨی مرضی دا ایندی سپیڈ ودھاوے گھٹاوے، ایݙو والا بندہ اپݨی مرضی دی سپیڈ ودھاوے گھٹاوے۔ خیر، مختلف ایندے فیچر ہن۔ اے اتھاں سگریٹ بکھاوݨ والا پرزہ ہی لڳ سڳدے، جیڑھے بندے سگریٹ پیندے اتھوں کنے سٹارٹ کر سڳدے۔ چارجنگ دا وی لڳ سڳدے، تے نال اے ݙوجھی پورٹ لڳی ہوئی ہے، اتھاں وی چارجنگ دا لڳ سڳدے۔ اے سئیں چھوٹا جیہاں کیبن بݨیا ہے، اتھاں کنے اساں چابی رکھ سڳدے ہیں، موبائل رکھ سڳدے ہیں، پینسل رکھ سڳدے ہیں، ڈائری رکھ سڳدے ہیں۔ اے ݙو کپ والے جا بݨے ہوئے ہن۔ اساں کافی پیندے ہیں، چاہ پیندے ہیں، ہک کپ اتھاں رکھ ݙیو تے ہک کپ اتھاں رکھ ݙیو۔ اے ایندا ہے پارکنگ ہینڈ بریک، او جے وݙی ہینڈ بریک ہوندی ہے، چھکو تے کڑک تھیندی ہے۔ ایندی ہینڈ بریک اے ہے۔ اے ایندے ݙو ترے بٹن ہن، فیچر ہن۔ اے پرزہ ہے، اے کھل ویندے، ایندے اچ ہی سامان رکھ سڳدے وے، جیویں میں ٹشو وغیرہ رکھی پیاں، ایویں تساں ٻیا سامان ہی رکھ سڳدے وے۔ اے تھی ڳیا ہک ٻیا ایندا اندرونی کیبن حصہ۔ بسم اللہ۔ ایویں کریسے کھولا سی تاں کنگھی شنگھی، سامان شمان ہر شے لاتھے۔ ایں گاڑی دا ݙوجھا ریموٹ وی ہے کہ گانے شانے چلاوݨ واسطے تساں ایکوں وی استعمال کر سڳدے وے۔ اوکے، بند تھی ڳیا۔ اے پرلی سائیڈ تے اتوں لاک وی تھی ویندے، ان لاک وی تھیندے، شیشہ وی اتے تلے تھی ویندے۔ تے ایندی ہک شے ݙتی نے، میکوں بڑی سوہݨی لڳی ہے۔ اتھاں بلیک پٹی لڳی کھڑی ہے، کروم آہدن کیا آہدن، بڑی سوہݨی ہے، او وی سلور وچ بڑی سوہݨی ہے۔ انٹیریئر ایندا میکوں ایں خوبصورت لڳے ماشاءاللہ۔ اے جیڑھا ایندا اے کلر ہے نا، اے کیا آہدن، برگنڈی کلر آہدن، اساں تاں سادہ لفظاں وچ ایکوں لال آکھسوں۔ اے لال کلر میکوں بڑا پسند ہے، ایندا انٹیریئر میکوں پسند ہے، تے میں ولا ایں گاڑی کوں لاک کر گھدے، میں کہ ایہا ہی گھننی ہے۔ اے ایندا بٹن ہے، ایندے نال ایندی چھت کھل ویندی ہے۔ بسم اللہ کر کے ایویں کریسو جو سہی، چھت کھلی ویسی تے بندہ اتوں ٻاہروں جمپ ودا مارے۔ ولا ایویں ہک دفعہ بٹن پریس کریسو تے ولا ایندی چھت بند تھئی ویسی۔ ایکوں تساں ہتھ نال کھولݨا ہوندے یا بند کرݨا ہوندے۔ اے لائٹاں ہن، آن آف تھیندین۔ اتھوں وی آن آف تھی سڳدی ہے، تساں کر سڳدے وے۔ ایندے بعد اے ساری سکرین تھی ڳئی۔ ایندے نال اکثر بندے آہدن منہ ݙیکھݨا ہوندے، یار ایندے نال منہ کینی ݙکھیندا۔ ایندے نال جیلے گاڑی چلیندے ٻیٹھے ہو، ساکوں بیک سائیڈ نظر آندی ہے۔ بیک سائیڈ تساں مرر وچوں ݙیکھ سڳدے وے۔ اگر تساں منہ ݙیکھݨا ہووے تے منہ ݙیکھݨ واسطے اے شیشہ ہوندے۔ ہاں وطنا، اتھوں تساں ݙیکھ سڳدے وے اپݨے آپ۔ لیکن اگر تساں پچھوں ݙیکھݨے کہ گاڑی چلیندے ٻیٹھے وے، پچھوں کشا آندی پئی ہے، او تساں ایں شیشے کنے ݙیکھݨا ہوندے۔ ایون پچھلے سواریاں کوں وی ایں شیشے کنے ݙیکھ گھندے وے۔ اے ݙینہہ دا ایں ہوندے، ہیں، یا رات دا ایں ہوندے، یا رات دا ایں ہوندے، ݙینہہ دا ایں ہوندے۔ خیر، ایندے ݙو لک ہن۔ اوندے بعد اے تے تھی ڳیا ماشاءاللہ پورا۔ ہݨ تساں اے ݙسو، تہاکوں امتیاز بھرا دی گاڑی کیویں لڳی ہے؟ پسند آئی ہے یا کائنا؟ یا تہاݙے مطابق اے فیصلہ کیویں ہے؟ ڈالا گھنݨا چاہیدا، ہیول گھنݨا چاہیدا ہے، یا ایہا ٻہوں اچھی ہے؟ بہرحال، میں آکھساں تساں دعا کرو کہ ایہا ساݙے نصیب کرے، ایہا ہی رہ ونڄے، اور اللہ پاک ولا ایندے کنے چنڳی ݙیوے، ولا اوندے کنے چنڳی ݙیوے، ولا اوندے کنے چنڳی ݙیوے۔ اوندے خزانے وچ کوئی تھوڑ تے کائنی، تے اساں ولا بس کیوں کروں؟ خیر، اے اڳلا حصہ تھی ڳیا۔ ہݨ میں تہاکوں پچھلا حصہ ݙکھینداں کہ پچھلی سیٹ تے بندہ ٻیٹھا ہووے، ولا کیویں لڳدے۔ اے ہی ویسے سائیڈ پوز، اگر تساں ایݙو کنے آسو، میرے نال آ کے اتھاں ٻہسو، تے ایݙو بندہ ایویں ٻیٹھا ہوندے تے ایویں سوہݨا لڳدے، تے اے ایندا انٹیریئر ہے۔ ہݨ میں تہاکوں پچھلی سیٹ تے ٻہہ کے ایندا پچھلا حصہ ݙکھینداں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے سئیں پچھلا حصہ ہے۔ خیر نال بندہ پچھلی سیٹ تے ٻیٹھا ہوئے۔ میݙی گاڑی اچ ہک تے دل نہیں مکدے، کشن، تکیے، اے پین۔ اے سئیں پچھلا حصہ ہے، ماشاءاللہ اتھاں بندہ ٻہے سکون نال۔ اتھوں چاہ پاݨی کشا رکھݨ دی جا وی ہے، چھوٹی جئی دراز ہے، اتھوں پکڑ کے بند کر سڳدے وے۔ اے مٹھ ہے ایندی۔ تے اے بٹن تھی ڳیا شیشہ اتے تلے کرݨ والا۔ اتھاں اے سپیکر لڳا کھڑے نکا جیہاں، تلوں وݙا لڳا کھڑے، اتوں چھوٹا لڳا کھڑے۔ ایندے ڈبل ڈبل سپیکر ہن، اے وی ہے، اے وی ہے۔ تے اے کھولݨ والی تھی ڳئی۔ اتوں بندہ پکڑی ٻیٹھا رہے اگر جمپ لڳدے پئے ہوون یا ہتھ تھکا ٻیٹھا ہوئے۔ اوندے بعد اے خانہ کھل ڳیا، ایکوں اساں کھولیا، اتھاں اساں اپݨا موبائل، چائے دا کپ، کافی دا کپ، بسکٹ وغیرہ ایندے وچ رکھ سڳدے ہیں۔ اگر زیادہ لمبے سفر تے ویندے پئے ہو، ولا ایندی سیٹ بیلٹ ہے، ایں سائیڈ بھی سیٹ بیلٹ کوں بندہ چھکیندے تے اتھاں کنے لا ݙیندے۔ بلکہ میں تہاکوں لا کے ہک دفعہ ݙکھا وی ݙینداں کہ سیٹ بیلٹ سفر وچ ٻہوں ضروری ہوندی ہے، بھاویں تساں اڳوں ٻہو یا پچھوں ٻہو۔ اے سئیں سیٹ بیلٹ لڳ ڳئی۔ اتھاں لمبے سفر تے ویندے پئے تاں سیٹ بیلٹ لا کے کمفرٹیبل ٻیٹھے رہو۔ جیڑھا ادھ آلا ہوسی او لیسی، جیڑھا پرلا ہوسی او لیسی سیٹ بیلٹ۔ اے سیٹ بیلٹ سفر دے اتے ضروری ہے، جیویں موٹر سائیکل واسطے ہیلمٹ ضروری ہے، گاڑی اچ تساں لمبے سفر تے ویندے پئے ہو، تہاݙے واسطے سیٹ بیلٹ ایویں ضروری ہے۔ اے سئیں تہاݙے بھرا دی گاڑی ہے، میں کہ تہاݙے نال شیئر کر ݙیواں، ݙکھا ݙیواں، اپݨیاں خوشیاں شیئر کر ݙیواں کہ تہاکوں کیویں لڳی۔ اے سئیں گاڑی دا پچھلا حصہ ہے، اتھاں اساں ٻہہ سڳدے ہیں، اتھاں میݙا چاچا ٻہسی، اتھاں میݙا ماما ٻہسی۔ کیوں؟ گاڑی اساں ݙٹݨی ہے ٹٻر دے نال۔ اتھاں میں ٻہساں، اتھاں میݙی ذال ٻہسی، ہیں؟ اتھاں میں ٻہساں، اتھاں میݙا ابا ٻہسی، اتھاں ابا ٻہسی تے اتھاں اماں ٻہسی۔ خیر، ہک فیملی کار ہے۔ بہرحال، میکوں بڑی پسند ہے۔ تساں ݙسو، تہاکوں کیویں لڳی؟ ہݨ ایندا دروازہ ݙکھاؤ نا، ایویں کلیئر ہݨ نظر آندے پئے ہوسی۔ ݙیکھو، ہک تلوں وݙا سپیکر لڳا کھڑے، اتوں سلور پٹی دے نال چھوٹا سپیکر ہی لڳا کھڑے، ݙو ݙو سپیکر ہن۔ اور ایندا جیڑھا لیدر والا کلر ہے، ایکوں آہدن برگنڈی کلر، اے بڑا خوبصورت ہے۔ امان، ہݨ میں تہاکوں ݙکھاواں ڈگی، جیندے اچ ایندا سامان رکھیندے، کیویں ہے۔ آؤ، بسم اللہ۔ ہاں جی، اے سئیں ایندی بیک سائیڈ ہے۔ اکثر بندے اتھوں جمپ مار کے اتے ول ٻہندن۔ اساں غریب بندے، اساں نہیں سے ٻہندے، اور تمیز ہی کائنی اتے ٻہݨ دی۔ خیر، اے جی کھل ڳیا۔ اے ہے سئیں، ماشاءاللہ، ایں دفعہ انہیں دے اتے اے فومی شیٹ لا ݙتی ہے، نہ تے اڳے کائنی ہوندی۔ ݙیکھو، اے لڳی کھڑی ہے، اے بڑی خوبصورت لڳدی ہے، کولی کولی، نازک نازک اے پٹے وی لڳے ہن۔ خیر، اندروں، اے اندروں ایندی ڈگی ہے، ݙو ترے ٻال آرام نال سم سڳدن تے ݙو پکے ذال مردی اندروں سم سڳدن۔ ڈگی ہے، ڈگی دے وچ اے خانہ، ایندے تلے کیا ہوسی؟ ایندے تلے ایندا سامان، کٹ شٹ، ٹائر اضافی، اے ساریاں چیزاں ایں خانے چ ہونیاں۔ خیر، ایکوں اساں نہیں سے چھڑیندے، اے ہالی ساݙے کم دی کائنی۔ اتھاں اے لائٹ ہے، اے وی بریک والی ہوندی ہے۔ بسم اللہ، کیا بات ہے۔ آؤ جی، اے ہے سئیں تہاݙے بھرا دی گاڑی۔ میں کہ تہاکوں ݙسا ݙیواں کہ الحمدللہ اے میں گاڑی گھدی ہے، بلیک گاڑی گھدی ہے، نویں گاڑی گھدی ہے، تے تہاکوں کیویں لڳی ہے؟ ہݨ تساں آکھسو، امتیاز بھائی، ایکوں چلا کے تے ݙکھاؤ۔ چلو، میں تہاکوں چلا کے وی ݙکھینداں۔ میں تہاکوں راؤنڈ لوینداں، تساں اتھیں کھڑو، میں تہاکوں ایویں چلا کے ݙکھینداں کہ کیویں لڳدی ہے۔ تساں ݙیکھسو، تہاکوں مزہ آویسی۔ پرلی سائیڈ تے آویسو۔ بسم اللہ۔ اے اسیں ہݨ گاڑی وچ ٻہہ ڳئے، ایکوں چلیندے پئے ہیں۔ ہݨ ݙیکھو اے کیویں لڳدی ہے۔ اے بیسیکلی میں تہاݙے نال خوشیاں ونڈیندا پیاں، حال ونڈیندا پیاں، تاکہ تہاکوں پتہ چلے کہ کیویں لڳدی ہے۔ سوہݨی سوہݨی خوبصورت ہے۔ ہݨ اتھوں موڑ کٹ کے واپسی والا نے۔ اے میں کہ چلو تہاکوں اندروں ٻلہا کے نا ٹورا لوا گھناں۔ ہݨ میکوں امید ہے تہاکوں پسند آندی پئی ہوسی۔ اے سئیں دیاں لائٹاں وے، ݙیکھو کیویں لڳدیاں پئن۔ اے فل لائٹاں ٻل ڳیاں، اے ادھیاں ٻل ڳیاں، اے انڈیکیٹر ٻل ڳئے، تے اے سئیں بریک لڳ ڳئے۔ اے ہے سئیں گاڑی۔ ہݨ ݙسو کیویں لڳی ہے، پسند آئی ہے یا نہ؟ اور میکوں پوری امید ہے تہاکوں پسند آئی ہوسی گاڑی۔ بسم اللہ، اپݨے دعاویں یاد رکھو۔ اے میݙی زندگی دا ڈھیر خوشیاں جو ہک خوشی اے وی ہئی، میں آکھے 0 میٹر گݙی گھناں، ولا میں تہاݙے نال شیئر کراں۔ او میں گھن گھدی ہے، اڄ تہاݙے نال شیئر وی کر گھدی ہے، تہاکوں ݙکھا وی گھدی ہے، اور امید کرینداں تہاکوں اے گاڑی پسند آئی ہوسی۔ اگر ایندے وچ کوئی کم کراوݨا ہے، کشا ایندے چینجنگ کراوݨی ہے، یا تہاݙی فرمائش کشا پوری کرݨی ہے، تے تساں میکوں ݙسو، او وی میں کر ݙینداں۔ ہک شے راہندی پئی، او میں تہاکوں ݙکھاواں۔ کیا؟ اتوں کنے ݙیکھو، اے شیشہ اتوں کھلدا پئے۔ اے ݙیکھو، کھلدا پئے نا؟ اے ہوندی ہے ایندی چس۔ تے اگر تہاݙی کوئی ٻئی فرمائش ہووے کہ امتیاز بھائی تساں گاڑی اچ ایں کرو، اوں کرو، یا اڳلی گاڑی تہاݙی کیجھی ہووݨی چاہیدی، تساں فرمائش کر سڳدے وے۔ تہاݙی ہر فرمائش سر رکھیں تے، کیونکہ میں تہاݙا بھرا ہاں اور تساں میکوں پسند کریندے وے، ایہا تہاݙی محبت ہے۔ باقی چھوٹے موٹیاں ڳالھیں، چھوٹے موٹے گلے تاں ہر شہر اچ آکھے رہ ویندن۔ وسدے رہو، کماندے رہو، جیندے رہو، اپݨے دعاواں اچ یاد رکھو، سلامت رہو۔ پاکستان زندہ باد۔